جيڪو روز مسڪرائي اهو سنڌي آهي، جيڪو ڪونه گهٻرائي اهو سنڌي آهي. فخر سان چوندم مان سنڌي آهيان، ناز آهي مون کي ڪي مان سنڌي ٿو ڳالهايان. سڀن کي جئي جهوليلال. اڄ جي اسان جي سنڌي سماج جا تهوار فيسٽيول آف سنڌيز هيء هڪ نئين سيريز اسان چالو ٿا ڪيون ۽ هن سيريز چالو ڪرڻ جو جيڪو اسان جو مقصد آهي اهو مين مقصد اهو آ ڪي جيئن ته سڀن کي اها ڳالهه خبر آ ته سنڌي ڀاشا اسان جي انڊيا جي اندر گهڻا ڪري اسان جا اسڪول سڀ بند ٿي ويا آهن ته سکڻ جي لاء ۽ پڙهڻ لاء ڪائي معنيٰ هاڻي سويڌا ئي رهي ڪانهي ته اسان هنن ويبنار جي دوارا سنڌي ڀاشا جو واڌارو ۽ سنڌي ڀاشا جيئن ماڻهو وڌ ۾ وڌ تائين پهچن سنڌي ڀاشا ته ان لاء اهي اسان اهي ننڍا ننڍا چينل چالو ڪري اهي هڪ پريتن ٿا ڪيون ته ان پرڪار اسان جا جيڪي ڏڻ وار يا اسان جو جيڪو ڪلچر آ يا جيڪي سنڌي سماج جو اتهاس اسان جيڪو پڇلي مهيني ۾ سڀن کي ڏيکاريو هو ان کان پوء سنڌي سماج جا 16 سنسڪار اهي به ڏيکاريا هئا ته ان کي اڳيان وڌائيندي اسان سنڌي سماج جا تهوار هي هاڻي نيو سيريز هر ڇنڇر ۽ آتوار تي ڀارت ڀر جا جيڪي به اسان جا مانيور آهن انهن کي گهرائي انهن جا ويچار وٺي ۽ گڏو گڏ هڪ ٻه جيڪي ننڍا اسان جا اسٽارس آهن جيڪي ڊانس ڪندا آهن يا جيڪي ڳائيندا آهن يا ٻئي ڪنهن به ڪلا جي اندر آهن انهن کي گهرائي ڪري هڪ ٻه اسان جون سٺيون شخصيتون گهرائي ڪري جيڪي اسان جي سنڌي سماج جا آئيڪان آهن انهن کي گهرائي ڪري ۽ ٻئي جيڪي اسان جا ينگ اسٽارس جيڪي هاڻي پنهنجي نئين لائيف جي اندر نئين ڪيريئر سان گڏ اچن ٿا ته انهن جو به سماج جي اندر هڪ انٽروڊڪشن ڪرائي ڪري انهن جي هڪ پهچان ٿا ڪرايون ته جيئن ته انهن سڀن اسان جي سنڌي ڀائرن ڀينرن کي خبر پئي ته اسان جي سماج جي اندر به اهڙا سٺا سٺا نوان اڀرندڙ ڪلاڪار ۽ اهڙا نوان اڀرندڙ شخصيت آهن جنهن هاڻي پنهنجي پاري شروعات ڪئي آهي جيئن ته ڪي ڊاڪٽرن ڪي سي اين ڪي انجنيئرن ڪي آرڪيٽيڪن ڪي وڪيلن ته انهن سڀني جو هڪ انٽروڊڪشن اسان ڪرائڻ شروع ڪيو آهي ته اڄ جي هن فهرست جي اندر اسان سنڌي سماج جا ڏڻ ان جي شروعات ٿا ڪيون جيئن ته چيٽي چنڊ سڀن کي خبر آ اسان جي نئين سال جي شروعات آ ته مان سڀن کان پهريون اسان جي اڄ جي جيڪي مهمان آهن مان نيا کي چوندس ته بيٽا سڀن کي اڄ اسٽيج تي کڻو مان سڀن کان پهريون منجولا نيچاني ديدي کي ٿو انويٽيشن ڏيان ان کان پوء وندنا منواني کي ٿو انويٽيشن ڏيان انيل صدر انيل سر کي ٿو مان انويٽيشن ڏيان اجي سر کي ٿو انويٽيشن ڏيان، اسان جي ڀاڀي ڪنچن سچديو کي انويٽيشن ٿو ڏيان ۽ اسان جو ٻار سنسڪار منواني ان کي به انويٽيشن ٿو ڏيان ۽ اوني چاولا انهن سڀن کي مان اسٽيج تي اچڻ جو انويٽيشن ٿو ڏيان ۽ سڀن کي اڄ جي اسان جي پروگرام لاء توهان کي مان ڌنيواد ٿو ڏيان ۽ مان هاڻي ڪاريڪرم جي شروعات ڪرڻ لاء مان اسان جي ڀاڀي وندنا کي رڪويسٽ ڪندس ته اها اڄ جي جيڪو اسان جو ڏينهن آ اسان جيڪو اڄ سنڌي سماج جو تهوار جو جيڪو ڏينهن فڪس ڪيو آ اسان جو نئين سال چيٽي چنڊ ان جي باري ۾ سڀن شروتائن کي جانڪاري ڏي ته اهو ڏينهن ڪيئن ملهائبو آ ۽ ان ڏينهن جي اهميت ڇا آهي ان ڏينهن اسان ڇا ڇا ڪندا آهيون پنهنجي سماج ۾ ته مان وندنا ڀاڀي کي چوندس ته اها اڄ جي هن تهوار جي باري ۾ ٻڌائين ۽ انهن جو پٽ ننڍو سنسڪار. جئي جهوليلال بيٽا سنسڪار اسان سڀن کي آشيرواد ڏي جهوليلال جي روپ ۾ مان وندنا ديدي کي چوندس ته اها اڄ جي تهوار جي باري ۾ اسان کي ٻڌائي. وندنا ديدي. جئي جهوليلال. جئي جهوليلال. اسان سڀنن کي جئي جهوليلال اڄ جي پروگرام جو سڀنن کي سواگت آ اڄ اسان سڀني چيٽي چنڊ منائڻ ويٺا آهيون اسان سنڌي سماج جو چيٽي چنڊ سڀنن سڄي شهر ۾ ڌوم ڌام سان منايو ويندو آهي اهو ڏينهن اسان جي جهوليلال اشٽ ديوتا کي ياد ڪري منايو ويندو آ جهوليلال جي، امر اڏيرو لال، زنده پير، ورون ديوتا، اسان ڪئين نالن سان انهن کي پڪاريندا آهيون. انهن جو واهن پلو، مڇلي، آهي، جنهن کي اسان شڪر گذار آهيون. اچو ته اڄ اسان چيٽي چنڊ سنڌي نيو ايئر ڪري ملهائيندا آهيون هر سال. گڏ ملندا آهيون، ميلا ميلا ٺهندا آهن، ديڳڙيون ٺاهيندا آهيون، بهراڻو صاحب ٺهندو آهي، هر ڪوئي پنهنجي گهر ڏيئا ٻاري ڀڳوان کي کان آسيس گهرندو آهي ڪي سنڌي سماج جي مٿان مهر ڪنجا اچي. ان کي ملهائڻ لاء نصرپور نگر ۾ سنڌ ۾ رتن راء جي گهر ماتا ديوڪي جي گهر ۾ ڀڳوان پاڻ ٿي آيا ٻالڪ ادي چند جي روپ ۾. سنڌو شهر ۾ شاشت مرگراج جي نالي سان آهيل اهو جام ماڻهن کي پريشان ڪندو هو، جام مجبور ڪندو هو ڪي پنهنجي وطن بدلايو، پر سنڌ ڄڻن سڀنين پريشان ٿي ڪري ان کان اچي دريا شاهه کي پنهنجو پاڻ بنايو. دريا شاهه وٽ وڃي 40 ڏينهن جل ديوتا کي پنهنجو واهن ڪرايو. جل ديوتا اسان جي پڪار، جهوليلال ڀڳوان انهن جي پڪار ٻڌي ڪري اچي انهن کي وردان ڏنائون ۽ سڀنين کي 40 ڏينهن جو آهوان ڏنائون ۽ اچي ڪري ان مرگ شاهه سان انهن کي مڪت، انهن جي پاپن سان مڪت ڪرايائون. اچو ته اڄ اسان جهوليلال جي اڳيان پلئه پائي ڪري انهن جو شڪر گذر ڪيون ڪي اسان کي ايڏي آباد ڏني آهي ۽ فخر ڪيون ها ته مان سنڌي آهيان. اچو ته اڄ سڀئي ملي ڪري پلئه پايون. اچن جو آش ڪري لال تو وت گهوٽ گهڻا، ٻيا ڀي ڏاتر ڏيهه ۾ لال تو ۾ مرد مڻيا، هاڻي جيسين جڳ گهڻا جو قائم آهي ڪل جو، قائم آهي ڪل جوڳ ۾ داتا قائم تنهنجا ڪم، اتاريندي هر واهه مان جڳا مولائي جنهن غم، هاڻي رکجين لاج شرم جو ويلي ڍڪيء ساڻ گذارجي. بولو امر لال ڪي جئ. آيو لال ڪيو جهوليلال. ٻيڙا هي پار سدائي شاهوڪار. مان هاڻي سنيها ميڊم کي چوندس، سنيها ميڊم اسان جي جيڪي ديدي آهي منجولا نيچاني.